تماشاوان هجا سلا و رز جی واشنگتن جی استودیو یندنگ امریکا مخابن ایرو ام نکارن به برنامه کورتویزیون ورن لسر اکران özgürgün TV جبر که هفکرامه روژا دوشمه هاته گرتن. د برنامه و هفته ده امی جماره که راپرن جی امریکا و جی میچگیهان مین کردستانی بینن پیشوه د برنامه ایرو ده هیپیوینک تایبت هیه که به روابر گشتی özgürgün TV تایب تمر رچیکر لسر گرتنا قنال تلویزیون و رادیویان لترکیه. تماشاوان هجا دم باش. رقبون و آلوزیا نابر عراق و ترکیه ددومه پشت که کردستان عراقی هبون لشکر ترک لعراق شرمزار دکن. حکومت عراق و ترکیه بانگا بالویزن ولاتن یک دو کرن لسر داخویانیه که سرک وزیر ترکیه و بیاننامه کادی جعالی پرلمان عراق و هات بورا گهاندن. اف پیشوچونه نشانه لسر زیدبونا گرجی دنابرا هر دو ولاتان دا لدم هر دو ولات لبروکن جدا شر کمالات تروریستین چکدارن داعشه دکن. وزارت درفه عراق ناراضی بونا خو لسر داخویانیا بن علی یلدرم سرک وزیر ترکیه درباره اپراسیون آزاد کرنا موصل دیار کرد که وهایا زیدبونا تنگجا تیره طایفی بخواه بگرد اگر باجر سنا لبن کنترولا چکدارن شیعه دابد. لعالیه دی ترکیه ناراضیه لسر رد کرنا پرلمان عراق بومانا هیزن ترکیه دناف خاک عراق دا که هیزن ترکیه بداگیر کر هاتن ناف کرن. ترکیه دبیجت هزین ما لباکور عراق بوشر دجی تروریه. Türkiye Cumhuriyeti Devleti'nin Başika'daki varlığı هبونا کومارا ترکیه لکمپا باشی که یان لسوریا بهرکه جو اپراسیون دجی داعشه و چه پیوندی بداگیر کرنه و نینه. ترکیه الباشی که دمینید بو چاره سرین سیاسی اوینج اگر شر ریخسنا تروریست پیدا بون و بو پاراستنا ولاتین موصله. ترکیه اوا کفتی د چندین بروکن شری چل سوریه یان عراق و هر وسا تندو تیجیا نافخوی روشا آورتا بودم سیمهان زیده تر کرد. ve 19 لنزلای مهه روشا آوارتا هات نوکرین و بودم نوت روژان هات درش کرن. اف بریار جعالی جواتا پاراستنا نتویدا هات ورگرتن. لگور قانون روشا آوارتا هیزن پاراستنا ترکیه دکارن هر کسی که یان هر دزگه که یان بنیاد کارا گهاندنه دا بخم به بریارا دادگهه. ولی داویترین پیشوچونان دا سالداری ترکیه 12,000 پلیس جکار در کرن که دبیجت پیوندی به بزاوا اولدار ترک فتح الله گلن و هیا. هر جدم کودتا لشکری یا نسرکفتی پتر جه 100,000 کارمندن حکومت جکار هاتنه دور خستن و نزدیکی 3,000 کسندی هاتینه دست سر کرن. ترس لسر روشا دموکراسیا ترکیه هیا کوشارزا دبیجن برسوا هزن پاراستنا ترکیه سنوران درباز دکه و اوه پشتی دا اخستنا چندین کانال تلویزیون و رادیوان. پلیس ترکیه و شان تلویزیون امجبری و کانال بگشتی دا خست کودتا گنهبار کردن به پشتوانی کردن سرهلداین کرد. şekilde darbeye karşı oluşturulmuş. Ava dergehê me daxist li gor qanûna dijî kudetayê. Em zarokê wa kesanin ew ên herdem ketibûn ber zordariya kudetayan. Tirkiye di rewşeke ne asan re derbas dibe. Ez nizanim eger pêdaçûnê li ser vê biryarê bikin. Lê eva tê kirin bi xwe kudetayê. Son ana kadar yayınımız devam etti. Me bername xwe heta xuleka dawiyê weşand. Ev 6 salin ez li vir kar dikim, mixabim bi vê rewşa daxistina televizyonê zulm û zordariye. Em ê bizanîn ka dil rojên bên çi bibe. Türkiye endama NATO koalisyona nefnetevi ya dijî Daişê bingehê leşkeriyê Encirlik xistiye di xizmeta şerê dijî Daişê. Wê wî bingehî hevpeyvîn digel şandê Perlemanê Almanya Pêkînan bû bihêzkirina hevkariyê. Lê têkeliyên her du welatan keftîne di astangan da piştî Almanya kuştinkariya Ermenan li ser demê dewleta Osmanî bi genocide nav kir. Her wasa têkeliyên Tirkiye digel Rusya heta niha serrast nebûyne û alûzî digel Amerîka li ser pirsa Fethullah Gulen û piştevaniya Kurdên Sûriye heye. Ev hemû ji bilî alûziyên navxwî ku şareza bawer dikin Tirkiye di tankavtirîn rewş da derbas dibet. Xalid Fettah, Dengê Amerîka. Her ser hemen müjare Serokê Komisyona Derve ya Parlemana Iraqê Abdulbari Zebarî wiha ji dengê Amerîka re peyivî. وكو ديارة برلمان عراقي كان جارة هروطوف انجمني وزيران عراقي عيني شد كان جارة دعوة شركة او سبوع وهيزن تركي انجهت شد تركي العراقي كدام وزران بنا هندك لوالد خالد نهاتو بينجو بريس الشغالة وهندك لوال شابت فاكر بعشق الرجل وكيرا بس دعوانا معي للبرلمان والحكومة العراقي حكومة تركيا هيك وكيل بيجن اهتمام كتير ده البرم جونيور جواني نيران وديت يعني
وقت بيويست وبريارة كذا راسي بريارة كحدة كذا يا تندو يا رونو الشراعي لوي بريارة أو دعوات الحكومة دعوات الحكومة بعضها كباليوزي خوي أنقرة يشتغل عيني كاتبة باليوزي تركاز بيتك مثلا قصة الوقت بايكوتا كطعم لسر حما برودكت التركي العيني كاتبة أو خالد سنوري ترجيت سنوري رجال تركيا حما بين جلسن إيش تايوان دي من عراق تركيا أطلعوا إزارنا هنا بكيشان من رواية هذا أوتو وجه خطة تركيا وما نبي برياري بلكم تين قابل تستر وقواتر بين عابد الشبلاء حكومتي في الشبلاء جمالي نوينها حكومة فدرالي تأكيد ملزمة بجيبه بكذلنا برياري البرلماني عراق ببرنامه دستلات قانونی کل پشت حول دربیا نسرکتی هات درخستن دسته بلند تلویزیون روتوک بریار دا پتری 23 قنال تلویزیونی و هر وها رادیوی مخالف بگره ایمیجه تیوی یک جوان قانانه که هات گرتن پیامنامه استانبول دگرتنا ایمیجه تیوی ده لجام وان بو و راپورت اکتابیت لسر گرتنا تلویزیونا لترکیه آمده کر. د چارچوبه بریارنامه دو حکم یاسایده بریاره گرتنا 12 تلویزیون و 11 رادیو هاتبو داین که دنا واوانده یه وشانا کردی دکرن گلک بون. به بریاره گرتنا تلویزیون و رادیوان دو سشمی پلیسان استانبول آوید سر تلویزیون حیاتن سسی ایمیجه تیوی ده و رادیو özgürü که دو سر آویدنا رادیو özgürü ده 19 کس هاتبون بنچاف کرن. پلیس آواهی تیوی و رادیوان ده دستان سر آمورین تلویزیون و رادیوان. هر وها اودین رژیو سودیا جیگرتن و شانی آستن کرن و دری رادیو تیویان مور کرن. خبرکای رادیو تلویزیونان لهمبری وی روشه دوشان زندی ده برتک نشاندن. ایمیجه تیوی تلویزیون هاتن سسی لگل تلویزیون وک زاروک تیوی، وان تیوی، تیوی ده و هن رادیوین ده چارچوه بریارنامه دو حکم یاسای ده هاتن گرتن. هر وها بگرتنا تیوی و رادیوان همو خبرکاری وان لتاکسیمی به چالاکی برتک نشاندن. کوردیناتور گشتی ایمیجه تیوی ایوب برج ده درباره گرتنا تلویزیون دا آخفی. ایوب برج بلک شانسر تیوی و رادیوین کاتنه گرتن و گود دولت دخوازه دنگی هزین دموکراتیک خود بکه. özgür yön jbiliva yedim tef kurdine tef jbo kurdane yani hatve mani ko aslak bunha devlet vaze gava tabeje edi dici vaya demokratik dici hezin demokratik gavten aletin gavin çev sandini u beden kırını teve mani ko vazin sebeba darbeki hatibun khastin revşa averte ilan bikin ki ilan kırın icad vazı ya bikin sebebek bikin bingehek jibo otoriter kırna rejimi u taybetici diktatorya hne kesa evji berçavaya çidike dengin hezin demokrat ten seknandın. Her vaha seroki lijne reveberiya TV de veli büyük şahin jî got ev zilmalı ser çapemeniye ne nihaye û ji ber ku em polîtîkên şaşter dixin holê devlet ji vê yekê aciz dibe û bi berdewamî wiha axivî. Çok ciddi yayıncılık yapan bir televizyon. İşte Alevilerin Türkmen, Kürt, Arap farklı dillerden, etnik gruplardan Alevileri kendi dilleriyle ekranına taşıyan, işte Dersim'de yaşayan Aleviler, Zazaki erkanlarını yürütüyorlar. Araplar, Alevi Araplar kendi dilleriyle bunu yapmaya çalışıyoruz. Tabii aynı zamanda mevcut hükümetin savaş politikalarını, yok etme politikalarını, asimilasyon politikalarını aynı zamanda bir şekilde deşifre etmeye, gündemimize taşımaya çalışıyoruz. Görünen o ki mevcut iktidar bunlardan rahatsız olmuş durumda. Dolayısıyla Hêjeyê gotinê ku bi biryara dirêjkirina rewşa awarte operasyonên di çarçovaya rewşa awarte de berdewam dikin û di vê çarçoveyê de li ser sedî rojnameger di girtîgehan de ne nêzî 1000 rojnameger jî ji karê xwe bûn. Zozan Yaşar, Dengê Amerîka, İstanbul. Vekî vedê raportên nûçîgehan me İstanbolê Zozan Yaşar ji godar kir 23 radyo û televizyon ji aliyê hikûmetê Tirkiye ve di çarçoveya rewş awarte de hatin girtin ku yek ji wan jî hevkara Dengê Amerîka Özgür Gün TV ye. Me ji berpirsê giştiye Özgür Gün TV Tayyip Temel re pirsî
ku kanala wan çi mahatiye beden kirin. Bele televizyonlarla televizyonun dinleyen ku Pırani Kurdi veşandı ki bizmani Kurdi veşandı ki o lütfen hatta muhalif anko ne tişkirin hükümeti bun de biryarnameye düştü ya ku revşa avarta peyatiye ilan kirin böyle hata gitsin. Anko esasen tu hukuk, tu yasa, tu kanun ne? Tene تیرانی کو بریانامه و روشا وارته پشتی هودان دربه هرتو وشاندن و بریانامه گلک وشانین خاشو آلیگرین دربه کاران هاتون گرتن لی به پیلا بیامین انکو به هلکرتنا بیامین یا بری سی روزا تلویزیون مخالف یین کردی یین کردستان وشانه بکن و دیسا تلویزیون کو چند زمان کردی پاریزن و بوی رنگی وشان پیشکن و دیسا چند تلویزیون کتناز دا چپکرن انکو سر خطا سوسیالیست سر خطا که دموکراتیک و مخالف وشان دیگه هاتن گرتن اساسا سبب گرتن وان تلویزیون اول کو نل سر خطا کو حکومت آنج دستلاتاری سیاسی خازه لسر خطا که دجبر یا alternatiف بدنگی که alternatiف حقیقت و راستی دوشاندن حکومت و پیواجوی هودان دربه دخوازه بکه فرصت که همو دنگین دجبر دنگین جدا به دنگ بکه بتفصینه باشه اگر اوسا به yani peşiye ve çi derfet hele ki hon narazı bulu xad yar bikir itiraz bikir gelo ev derfet heye ki eğer sedemek kanuni jibo ve nehatiye nişandan. Sebebeki kanuni nehatiye nişandan tek sebebeki bejin ev hükümete ev karardaya bir biryarnameye o hali angoya revşa varsa. Tevi mani ko tu zaten tu dezgâil kanuniyen Türkiye ninin kumro narazı bun anji itirazla lehemberi ve biryare bebe. Emek kada nav netevida, dadgiye nav netevida ma bekabu parizin. Çünkü tu hevdani, hemu hevdani meyin ko hem bukazın agadardım. Lan kare havale me duroja tekinin hinci rayadare ki hükümeti, rayadare ki Rütüke, tabiye fermiya şofandına, televizyona randevu nedaya. Dakhaza hevditini kabul nekiri ku izahat eki, anji dakhaza ki me çiye, anji sebebi girtina me çiye hiç mara ne götüyeş boğeji, eme havuz beden qadana netevi da hakkı hukuku kapı gerin. Jibel ku destani ser avayame. Destani ser mal o mülki televizyonu hemuye. Bina me hatta muhkirin anko avayame na nikarim kevine avaye. Le Türkiye pişti havdana darbe faz de tir me ku darbe jiteş çu hükümet tutarken hükümet ev yetkiliye fırsat jifara hemud dengin derveyfa hemud dengin dişber ben alternatif beden dike hukuk demokrasi mafı ramane mafı azadiye çapemeni hemu hati cemzandın Türkiye jibber ve yetkilici nal Türkiye tut tiştin ku tekirin goy hukuka ki kaide ki na ekran jibber ve zarok TV mesela zarok TV mümkün yani propaganda rehistine ki siyasiyanji rehistine ki derve kanuni ki ben de mümküne. Tene filmin karton demeşine. Tene jbo zarok ka da Kurdi ve şane bikeli evji veki gef veki tehdit hatiye. Veki tehdida milli ya lehemberi devleta Türkiye hatiye binaz kirin. Ev biryar hemu de mege kedan ku de desteya evlekariye giştiya Türkiye hatine girsin. Usazil dezgehindin vali kaymakamın leheremeci mesulün kuvan biryara pektiğinin jiber ve ekeci tü mantık ve akıl ve biryare mine ez nakiye ki gelek mazına o embeje tadawiye yani lehemberi ve nakiye tekoşina koya azadiye ramane azadiye rastiye eme bu parizm emde çerçeve de hevkariye gidikirdi Bengi Amerika'yı bu Kurdi Tevani mesela Bengi Amerika'yı fazla ki gelek خودی پرستیژ قدرنا نتیده. اوی تازیجی ام başkanası ka em çıkar rastiye de parizin çıkar em aligire ko em rastiye biginin civaki. Jibili diye ki tu derdimenine naha hükümet azar salatar rastiye je objektifiye je
روزنامه‌گری آزاد عاجزه لورجی اساسی دزلی کردی این کردستانی پرانی هاتنه گرتن مال و ملکی واتی دست سرکرین و خبرکاری واجی کار هاتنه آویتن و از نهارتی و به گمان و به یعنی پیش روز یده و قدیم به قراره جفت شرم ناوەندا لە کۆلنا ترکی د ئەنسوسیا ڕۆژهەڵاتە ناوین و بنگەهەیەوێ لە واشنگتۆنە کۆنفرانسا خۆیان ساڵانە لەسەر ترکیە لە داخست مژارن وەک باندۆرە هەولا دەربەیە نەسەرکردی و تێکیلیا ترکیە لەگەل وڵاتên ڕۆژاوایی هاتە گوتبێژکردن د کۆنفرانسیدا پارلەمەنتەری هەدەپ گارۆ پایلان و ئەکادمیسیێنی کورد میجاهید بلیجی وەک ئاخەفەر جیهکردن. ئەنستیتوی ڕۆژهەڵاتە ناوین لە واشنگتۆنە کۆنفرانسێک لەسەر پرزگیرێکین ترکیە پێکانی بە تایبەتی پێواژویە پشتی داربێ و لەشکری مژارە سەرەکیە بوو. پارلەمەنتەری هەدەپ گارۆ پایلانجی یەک ji بەشداران بوو û di axaftina xwe de got eger hesabê genosîda Ermeniya hatibûya pirsin îro ev bûyerên her li Tirkiye neçê dibû. بوو باش فهمکردنا بویەرên îro divê em bizivirîn beriya 100 salan. Eger em cinûsîda li ser Ermeniyan hatî çêkirin baş bizanîn, wî demî em dikarîn bûyerên îro baş analîze bikin. Eger hesaba cinûsîdê hat bapirsîn, îro ev pirsgirêk dernet ketin hûlê. Çunku tawanên hesaba wê nehatî pirsîn, rê li ber tawanên nû ve dike. Garo Paylan di hevpeyvîna xwe de got divan demên paşê de zordestî gelek giran li ser çapemeniyê heye û mixabin televizyonek ya zaroka jî hatiye girtin. Türkiye'de medya devre dışı maalesef. Li Tirkiye medya jî bêçare hiştine. Gelek televizyon hatine girtin. Mixabin di nav da televizyoneka zarokan jî heye. Demokrasiya Tirkiye nikare tehamila televizyoneka zarokan jî bike. Eger hêz neyê rexnekirin, yê şaşîtiyên nû bike. Erdoğan berdewam şaşitiyan dike. Divê hêza hatî helbijartin zordestiyê neke. Mixabin welatên Rojava jî dibê dengin. Ew çavên xwe li kiryarên li Rojhelata navîn çêdibin, digirin. Divê taze bihêzanîn hêz yek dest da kom bibe ji bo cîhanê gefeke. Daxwaza me ew e ku divê piştgirî ji bo demokrasiyê bihêçêkirin. Kesên bejdar vê konferansê bûyî di axaftinê xwe de bal li ser sîstema nû ya Tirkiye kêşand. Ji zanegeha City University ya New Yorkê mamoste Mücahit Bir jî dibêje cihê netewperestiya Kemalizmê netewperestiya İslamî girtiye. Ev tiştên îro em li Tirkiye dibînin ne pêvajoyeke nû ye. Di Tirkiya îro de ol bingeheke mezin digire. Ez vê dewleta nû bi komara olî binav dikim. Bi rastî Tirkiye ji Kemalizmê derbasî komara olî bûye. Di heman demê de jî Tirkiye dîsa di pêvajoyeke netewperestiyê de ye. Netewperestiya komara nû İslamî ye. Bin pêxistina mafên mirovan û pirsgirêkên Rojhilata navîn mijarên din yê konferansê bû. Şerê dirêjiya li Sûriye û Iraqê bandoreke nebaş li tevahiyê Rojhilata navîn diçeke. Mamoste Biricî bi taybetî bal li ser hêzê Kurda kêşan û got hêdî nemimkun e ev dewletên zordestiyê li ser Kurda çêtkin bikarin wa bi avayekê hêsan kontrol bikin. Kürtlere hükmeden devletler Rêkeftinek di navbera welatên zordariyê li ser Kurdan dikin de hebû. Lê niha nemumkîne karibin Kurdan kontrol bikin. Tu zordariyê li ser Kurdên Bakur bikî, di heman demê de tu nikarî zordestiyê li ser Kurdên Başûr bikî. Ev dewleta Han ji bilî tepeserkirinê niha hewl dide ku çawa Kurdan birêve bibe. Ev jî ji bo Kurdan baş e. Kurd dikarin bihna xwe vedin û divê ew jî baş kar bikin. Mixabin siyaseta Kurdan ya îro parça parçeye û bîrûboçînên wan têk çûne û ew bêhezirman. Di demekê de Tirkiye dibêje ew ê bi tundî şerê terorîzmê bikin û di vê çarçevêde partiyên alîgirî Kurda dikin dibêjin Tirkiye van kiryaran wek bahane kartîne. Bu bin pêkirina doza Kurdan û mafên wan li Tirkiye. Ara Macar, deng Amerîka. Temaşevanên delal di gotûbêja televizyonî de du berbijarên cîgera Seroktiya Amerîka Tim Kaine Demokrat û Mike Pence yê Komarî du êvarê li bajara Farmville ya Virginia derketin hemberhev û nêrînên xwe li gel hilbijêrên parve kirin. Demeke taybet bû ji bo Sînatorê Virginiayê Demokrat Tim Kaine û hevrekê wî Hakimê Indianayê Komarî Mike Pence. Piştî silaveka birêz, miştimira her du cîgiran gerim bû, demê Tim Kaine lez li Mike Pence kir ku bersivê li ser kiryar û gotinên Trumpiyên tund bike. Trump di kempêna xwe da Meksîkî bi tecawuzkar tawankar binav kirin. Wî gote jinan, nezan, beraz, kûçik û dirreş. Ev yek hişt bersiveka tund ji Mike Pence bêt. He still wouldn't have a fraction
وی ناجی پچک جه نریزگرتنا هیلاری کلینتون هل نگرتیه. ددماغو وی گوت نوی آلی گری ما سلکه که جبرادایانه و او نکارن شاشتی خواه سراز بکن. دمشتمره دا هر دو جیگران رینا دا هفدو که آخفتن خواب داوی بینن. لیوان بیریزی لهفدو نکرن. پنس و کین نرینن جیاواز هبون لسر سیاستا دروا. پنس گوت که امریکا قرض بویا دبن ریوبریا سروک اوباما دا. پشتی گریانا میلیون مایلان جویره وکو وزیرا دروه یا امریکا وکو اندازیارا سیاستا ما یا دروه ایرو امریکا کم آرامیه. لآلیه دن کین لسر سیاستا دروه ترامپ آخوی به تایبت قانونا لسر چکر ناوکی. دونالد ترامپ دوی باوری دایا جیهان ده پتر یا تنابیتن دمازیدتر ولاتان چکی ناوکی هبه. اوی گود دوی عربستان سعودی هبه، ژاپنیا هبه، هر وها کوریا باشورجی هبه. کین بالک شاند لسر رد کرنا ترامپ بو دیار کرنا تاکسن خواه و هر وصا لسر کمبونا کارن کوماریان ده سال نوتی ده. دوی والی پنس باج و گراندنا خواه بده دونالد ترامپ ده کو نیشایو بده کانی آیا او توی آسیدای بجه گیره سروک. دوی دونالد ترامپ جی باج و گراندنا خواه نیشا خلک امریکا بده. پنس هاول دا پرسکریکا تاکسن ترامپ بگه برجواندیا ویرا. دونالد ترامپ بزنسمانه او نه سیاستوانه وی کار آوا کریه او د بیاننامه داوی ده یه تاکساده دیار ددنه گو او راستی آستنگیان هاتیه بری 20 سالان. هر دو ظلامان هفرکیا هفدو کرن لسر تیروره، پنابریه و پیوندین دگر روسیا. دیرو که دا مشتمرن جیگرن سروک باندورکا کم هبو لسر هل بجارتنا سروکاتیا امریکا. هجای گودنیه مشتمرا دویم یا کلینتون و ترامپ پشتی 5 روزان دست پیدا کرد. مهابوری ریبرن جهانی د جواتا گشتیا نتوین یک بوی دل نیویورک آرمانجن بردوام کرنا پیشوبرین نقاش کرن. آرمانجا کمیسیون اوه که د 15 سالین پیشته بداوی کرنا برچبون فقیری و بو همو کسان پیدا کرنا پروردهی که وکهویه هر وها پراستنا جهان و جواتن همبسکر و اشتیانه جی آرمانجن کمیسیونه که سالا پار دست به کار کرد. دنگ امریکا لسروی کمیسیون لگل بالیوز احمد کمال آخفی. آرمانجا گشپیدانا به راوستیان یا سال 2030 نهیلانا هجاریا کجک لسرانسری جیهانه کم کرنا برسی و دابین کرنا اولهیا خوارنی و گشه کرنا چاندنه پرورده کرهاتیا دریجدم لولاتن هجار پاراستنا ارد و گردونی و آوا کرنا جواکن به آشتی. 3 فاکتر دبن سادم جیب جی کرنا وان آرمانجان. حزا سیاسیا 193 ولاتن اندام نتوینی گرتی تیر پاره و بیشوبار جوالاتن گشکری و کم کرنا گرمیا جنگه. اف آرمانجا کو جه گرنگ گرتبو دی جوینین جواتا گشتیا نتوینی گرتی دا بری هفتیه که جه آرمانجا گشپیدانا 1000 سالیا 2000 گرتیا کو هاتا 2015 سرنکفت دی کم کرنا برسو هجاریا جهانی دا. نتوینی گرتی باور دکه کو آستانگا هاری مزن بوشاتیا برفرها نیفبرا هجارو دولمند آیا کو دبا اگرا خلق لهنک ولاتان لسرگیای بجیتن. اگر ام پرزگیره کنوک هوی او نبونا هفسنگی چاره نکین ام گشپیدان نابینین او اگر ما گشپیدان نبو دیما آلوزین تیروره شهر او لحفچون هبن. دو جسیج خلقی برسیلی جیهانی لباشورا آسیا دجین لروش آوا افریقا جه کوملیتانین بوکو حرام لی چالاکن دهان 1000 کس پرامیوان زاروکن جبر سادمرن. ام دزانن 12 مهین به 75 تا 80 هزار و بمرن لباکور روجهلاتا نیجیریا اگر ام نگهن وان و خوارنین پیویست نگهن وان. لنتوین اگرتی دیپلومات پیناسین دکن کو او نخودی بریارن بلکو نوینرین 193 حکمتین جهان دی جواتا گشتیا نتوین اگرتی دا دکارن کاری بکن بو جیب جی کرنا آرمانجا گشپیدانا بی راوستیان. حکومت جهانی و پلانه وک پلانک بو پیشروجا جهان دبینن. زیادتر 5 ولاتن جهانی افج بو پیش و برنا پلان نتوی جوهر کرین آرمانج. اگر لهنک دفرین افریقا هشکاتی اگر یکی یه چگبونا جدرین خوارنه با لیوان سالان لباکورا افریقا و لروشلاتا ناوین شرو تندو تیجی دبن اگرا ویران کرنا جیرخانا آبوری.
اولهی در انجام نبونا گشپیدانه هن. چونکو گشپیدان باش نینه شر لجیهان هنه. اگر شر هبن کار نابن. اگر کار نبون گشپیدان نابه. و جا نبونا گشپیدان جا انجام نبونا آرامیا سیاسی و آبوریه. لگورا رخستیا خوارنیا جیهان WFP نزدیکی 795 میلیون کسان لسرانسری جیهان تیر خوارن نینه و نزدیکی 100 میلیون زاروک لولاتین هجار لاوازین کم خوارنینه 66 میلیون زاروک بزگین برسی دچن خوندنگهی اگر این کو هجاری و برس لجیهان هبه زورن لینتوینی گرتی دی بیجا اگر همان جدرین چاندنی جمیران رهین خانمان جی هبن 105 میلیون کسی برسی و تیر بن. تاجان هجا هر روزا چهارشنبه لایالت مریلندی مزادخانه کی بالکش دیو کرن گوتشتن انتیکه و عجیب دیده تین فروتن هفکاری ما یحیی برزنجی راپورتک تایبت لسر مالبت کی کو و مزادخانه بری و دبن چی دکر هر هفته روزکی چالاکی دبن مزادخانه شاری دیکسن لولایت مریلند او شارا سری 5 سالیه ویکاری دکه جبر وی او گلکی ناسکریه لدرو بری خو. Well, it was a lot smaller when I first started with it. دما من دست پیکر اف شونه که بچوک بو 63 سال از وی کاری دکم پیشی من تده کار کر باشه من کری او بو کار مالباته کار جانا باشه او جانا جه لوازه وی ده وکو مزادخانه خلک پیشبزیه لیدکن بو کرینا کرستیان او بکرتون آن دکرن و بشویه کی دنجی دفروشن و بسر گوباران جی دباره لی دنگ میکروفونی بلنده و خلق چالاکی خود بردوام دکن و کس دستوالا ناچمالی. خلکن جدا جدورین جدا تینوره جکنتاکی پنسیلوانیا و ورجینیا و دورین دن هر روزا سه به تینه مزادخانه دوکسن از آلاوان بار دکم و همو روزه پاره بدستمت کون. بشه کونی یه وی مزادخانه و کویه بریه لیشینا آنتیک فروشان جواز تیدیتن. افزلام مزاد بری و دبه شویا بانکر ناوی سیره و گوتنین وی در برینیان تینن برچاوا. جبرگو او بالکیشه روزکی دریج دستینه. هنجاران خلق تشتان دکرن لینزان او چیه؟ او آلکاری دیده گو او جاره کادن تیخن مزاتی دا. لی کسین شارزاد زان او چه دکرن. او آلکاری خلقی نو دکن جبو او بردوام بکن. لی ره تشتین گران بها تین فروتن. ده هفته بوریدا ساعت کابالیکا به $19,000 ده نو شرکان دا هات فروتن. نیوش صدیج خلقی وی دوره نفش بنفش او کارا هلگرتنه او د پاریزن جوان داکرنه هنی دن جوانا دبینن اف تشتا مینانی چیره جوانر او درفتک باشه گو او شانسی خو تیده بشوپینن خلک زور شارزاتین ور او تشتان دکرن و جارنا بخت رولا خود لیزن از وقت بیزنس وی کاری دکم هین جارنا تشتکی دکرم لی نزانم بچیه دمه ودکم او تشتکی سیره جی 5 سالی و اف خلکانا به ویکاری مجول دبن کرستین دیروکی را دستی نو دکن. رکن هرجر ام وکرنا برنامه به کورتوزیون دست بده که امتحان اکران کورتوزیون مخابن تیروج باسکر کورتوزیون ناگیجه اکران özgürgün TV جبرکو özgürgün TV هاتیه گرتن چه ده فکر سر بیکی؟ راست مخابن تشتکی نباشه جبو دموکراسی ترکیه و ام هبی دکن که دیسا اف بریار وره راکرن و دیسا ام هفکاریه خواه به özgürgün TV بدومینن. بله. جبو دنگ امریکا جبو درفتک ام خواه بگن آمد و همه ترکیه له وکی رکنج گوتیم هبی دارن کو جالا گدن هفکارمه وشان خواه بدومینه. تماشاین دلال ابو برنامه ایروی کورتویزیون ام بیهوینه کو برنامه بدله و بو ام لبندا نیرین رخنه و پیشنیارن ونه کرما خبریا ایمیل توییتر و روپلامه فیسبوک پیوندی بمرا بکن حتی هفته پیشیامه ببینم خوشیده. دم باش.